بریرہ، دنکہ پارک بھی مہمانک بننگو، بھاز جاگہ ہندا مریک، پھل ہم خسرہ اوفتا زی آ، اور بھاز جاگہ کرے مٹھائی ایترہ تا، دنکہ خوشی نا مریک، مٹھائی سے ایترہ تو واپس ارانا کنڈا بریرہ۔ تو آیا کرے نوک خننگک، نوک آن پد کرے واپس بریر، یا کہ ہرا کہ تیسوا روچہ کرے مکمل کمپلیٹ مریک، انتئے کہ اوڑان پد یقیناً یقین ءِ کہ پگہ عید ئنا دے ءِ۔ جی ہاں۔ تو اوفتے گڑا واپس امر ہتن؟ یعنی نوک ئنا اعلان مریک جی ہاں۔ یا خنرہ تے؟ جی ہاں۔ کل یقین مریک کہ بھئی خننگانے۔ صحیح۔ یا 29 آ خننگے یا 30 آ خننگے۔ بالکل۔ اعلان مس یا ہرا کہ مفتیک او اعلان کریر، بالکل۔ ہمو ہی شام، شام نا اذان آن پد او پیش تمنگ کیرہ۔ بالکل۔ شام نا نماز ءِ خوانار، اوکا پد باعزت اٹ، یعنی بھازاک شرشور اٹ، نی ہندن پاریس کہ بھازاک پھل خسرہ، جی ہاں۔ ہندنو بھاز جاہل اریر کہ دول خلیرہ۔ او بالکل، ہندنو بالکل جاگہ ارے، ارے، جی ہاں۔ بالکل ارے جاگہ ارے۔ ہندنو۔ داسہ اور نی اے بننگ ءِ ہندنو جاگہ سن کہ حضور فرمائفے، ہرا اعتکاف اٹ توس، ارا حج و ارا عمرہ نا ثواب ملک تے۔ سبحان اللہ۔ حج و عمرہ والا ثواب والا بریک، نی ولدا داڑے استقبال تے غلطو طریقہ سے ٹی کر، تو گناہ دنا لخٹی۔ بالکل۔ ہندا تا ہی لخٹی کہ ہرا کننگ ہوتا۔ بالکل۔ ہاں ٹھیک، نی لڈو ایتس تے، مٹھائی ایتس تے، یا پھل خسس اوڑا تو دا جوانی خوشی ہوئی۔ جی، انت سے کن جوانو جاگہ سن، مقدس و جاگہ سن، پاک و جاگہ سن، رب ئنا اراغان بننگے۔ بالکل۔ رب ئنا اراغان بننگے، نی استقبال تے بھاز بہترین اسلامی طریقہ ٹی کر۔ دا بالکل جائز ءِ کہ بھائی پھل چھٹ ایترہ، او امر کہ کیر اسلامی طریقہ ٹی، جی، او بالکل جائز ءِ۔ اسہ سوال اس دا مرے مفتی صاحب کہ ہرا کہ اعتکاف ٹی تولوک آ ایلمک مریرہ، ہندنو مساجد شریف ہم اریر کہ جاگہ جاگہ چنکو مسجد و بند و مسجد و، انتئے کہ اعتکاف نا اصول ءِ کہ پیشتماس اعتکاف مکرو مریکک۔ تو اعتکاف ولا بندغ کن کرے نوک ہرنگ نا انت احکامات آکو؟ اگہ او بذات خود اودے نوک تینٹ خننگ کپک، انتئے بھاز جاگہ اینو پگہ مسجد آک مسہ مسہ منزل، ارا ارا منزل یا زیر زمین ہم جاگہ جوڑ کننگانے اوفتے کن۔ تو پارہ کہ ہیت کننگ ہم کرے، ایلو بندغ تون کرے، اعتکاف آ اثر شاغک۔ تو اگہ کس اس بریک اودے کرے دا پیغام ایتک کہ بھئی نوک خننگانے، تو دا بارو ٹی اونا اعتکاف خراب مفک؟ ہرا کہ جند تے تینٹ ہرک تے تو اونا طریقہ ارے، مسجد نا زی آ لگنگ کیک یا مسجد منزل ہنداخس کہ او لگنگ کپک بڑزا، تو ہندنو جاگہ ارے کہ کھڑکی آ نے مننگ کیک۔ اگر اوخس ہم گنجائش اف تو ہنداخس پیش تمنگ کیک کہ ہرا کہ مسجد نا حدود ءِ اوخس۔ یا ہندنو ارے کہ ننا بلوچستان نا اکثر مسجد آک بھاز کھلا ءُ، تو واش روم تا بھاز سائیڈ اٹی، اوتا سائیڈ آ معمولی کائے بندغ اوکا مسجد نا حدود اٹی۔ جی ہاں، حدود اٹی۔ اگر حدود آن تے پیشن دنکہ گیٹ ءِ، گیٹ آن پیش تمرہ بھلا، نہ اوخس ہننگ کپک۔ دا خاطران کہ پین اسہ پائے بھئی ابو تے ولا کنے پابو، یا خنارے تے کنے پابو، دا ہم بہترین طریقہ سے۔ صحیح، بھاز گچین مفتی صاحب۔ اسہ مفتی صاحب، عموماً اسہ عمل اس نن ہندنو خننہ کہ خدا نخواستہ کس اس فوت کیکک، روچہ ٹی یا روچہ غان مست ہم کرے، دا عید اور اے عید نا نیام اٹی اگہ انسان اس فوت کیک تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نا حدیث ہم ارے کہ بندغ صرف مسہ دے اوڑکن کرے، مطلب است تینا ہسون کے یا رنجش مرے اودے، اوڑان پد کرے، اوڑکن کرے افسوس کننگ ہم گناہ نا زمرہ ٹی بریک۔ لیکن اسہ گڑاس دا ارے کہ عموماً نن خننہ عید آتا دے ہم کرے، اگہ کس اس شش تو یا ہفت تو مست فوت کرینے تو عید آتا دے آ دوبارہ کارہ ہمو غم ءِ زندہ کننگ کہ پائے اینو اولیکو عید ءِ تہ۔ تو آیا دا شریعت ٹی ارے داڑکن گڑاس؟ ہرا کہ فوتگی مریک ہرا اراٹی یا ہرا نیاڑی نا ارے فوت کیک یا کس ئنا ایلم فوت کیرہ تو ہمو گھرانہ نا مکمل ہندنو ارے کہ ماحول ننا براہوئی تیٹی اکثریت ہندا گڑا ارے، اکثریت اراٹی اولیکو عید ءِ تہ۔ جی ہاؤ۔ ایلم کو تو اسہ ایلم اس فوت کرینہ، ہفت ہشت ایلم کل تا سوگ منائفرہ عید نا دے۔ پچ ہم بینپسہ، نیاڑیک ہم پچ بینپسہ، بھئی ننا ایلم نا اولیکا عید ءِ۔ نہ، بالکل دا گڑا غلط ءِ۔ سوگ منائفنگ شریعت اٹ مسہ دے۔ مسہ دے۔ مسہ دے، اوکا پد سوگ منائفنگ حرام ءِ، ناجائز ءِ۔ اور عید بریک، دا خوشی نا دے اسے، نی ہموزدے غم it change کیسہ تہ انت اسے کن؟ غم تو گدرینگا مسہ دے مس۔ ہاں، نی اونا نا موجودگی نا وجہ غان نی مچ اوغس، او جتا ہیت سے، بھاز اوغس، او جتا ہیت اسے۔ عید نا دے است اٹ خامخا بریک کہ ایلم افک یا نیاڑی اوغک کہ بھئی ارے کنا دا اراٹی مروسس اینو خوشی نا دے، اوغنگ جتا ہیت سے۔ ہرا کہ جوڑ کپسہ تینے او گناہ ءِ۔ گناہ نا زمرہ ٹی۔ اور ارٹمیکو دا کہ ایلوک برسہ کیرہ، ہندا غم نا وجہ غان عید آتے برسہ کیرہ، ہرانا ایلوک بریرہ، جی، ایلوک بریرہ، بھئی اولیکا عید تے۔ اور دا غم ءِ تازہ کننگ اوتکن گناہ ءِ ہرا بریرہ۔ غم ءِ تازہ کننگ کن برہ۔ اگر ایہن برہ عید مبارکی کو جتا ہیت سے، ہندا غم ئنا وجہ غان برہ تو اوتکن گناہ ءِ۔ انتئے عموماً نن مفتی صاحب خننہ نن انتئے ہندنو معاشرہ سے دا خننہ کہ بعض اوقات پائے بھئی اولیکو عید ءِ دوبارہ، مطلب ہمو غم کہ ارے اسہ وار ولدا تازہ مریک، ہمو چنا نا، ہمو ایلم نا، ہمو لمہ نا، ہمو باوہ نا اگہ کس ئسے ہنانے، تو دا عمل کہ ارے ہرا کہ بقول نما ءِ کہ مطلب دین اسلام it دانا ہچو کانسیپٹ اس اف۔ مفتی صاحب، اسہ سوال اس پین ہم ارے کہ دنکہ صدقہ فطر تروکا بندغ ہرا کہ پارہ پہ 52 تولہ چاندی مرے تو تہ اوڑا کہ ارے زکوٰۃ ہم فرض مریکک، اور کہ ارے ہرا کہ اونا مالی حالت جوان ءِ، اوڑا صدقہ فطر، مطلب صدقہ فطر تو کل آ زی آ ارے۔ لیکن سوال اس دا ہم بریک کہ صدقہ فطر نا حقدار دیر ءِ؟ بعض اوقات ہندنو مریک، اسہ مزدور اسے او کٹکک، مزدوری کیک، کنیکک، چناتیک تینا جاگہ نا جاگہ سے رزق اس ہتیک، رزق رسان رب تعالیٰ نا ذات ءِ، لیکن او گڑاس نہ گڑاس کیک ہتیک بریکک۔ تو آیا کہ ارے ہرا کہ پارہ ہراسٹ آ واجب ءِ صدقہ فطر، تو اوڑکن شریعت انت پائک؟ ہلنگ والا تروکا؟ ہرا کہ ہلیک ہراسٹ کہ نی ایتسہ تا۔ جی، ہراڑا نی ایتسہ نی تا، ایتنگ ٹی جی ہو۔ جی ہو۔ تو او غریب و مسکین، یتیم اور ادارہ تیٹ تننگ کیسہ تا۔ صحیح۔ ارٹمیکو دا کہ نی پاریس کہ او غریب کٹنگ ءِ کننگ ءِ۔ کٹنگ ءِ کننگ ءِ ہنداخس اف اوڑتون کہ تقریباً اسہ مفتی اس بنگٹ کہ 1,13,000 ہرا بندغ تون متو تو او صدقہ فطر تننگ کپک۔ 1,13,000، جی ہو، ہندا مناسب اٹ 1,13,000 او بندغ تننگ کپک۔ ضرورت تن علاوہ ہرا ضرورت اک چلینگ، او نہ ایہن تخوک مرے اوڑتون کیش۔ 1,13,000 تخوک مس اوڑتون، او صدقہ فطر تننگ کیک۔ صحیح۔ اور ارٹمیکو دا کہ نی پاسہ ہرا ہلیک، او امر اس مرے، ہم غریب یا مسکین، یتیم، اونا ڈیٹیل۔ یعنی ہرا کٹک کنیک اوڑتون افک۔ صحیح۔ اگہ انت اس کٹک شام ئنا کنیک تا، انت اس کٹک سہب ئنا کنیک تا۔ او بالکل ہلنگ کیک۔ انت اسے کن اودے مون آ تخنگ کن افک بالکل۔ ہندا خاطران او ہم ہلنگ کیکک۔ او تننگ نا مطلب اوڑا واجب ءِ۔ جی ہو۔ بھاز گچین مفتی صاحب۔ اسہ مفتی صاحب دا مرے کہ عموماً عید ئنا خوشی بھاز گچین، بھاز بابرکت و دے اس، بھاز ہنینو دے اس۔ کل آن ای پاوہ عید ئنا زیبا انگا خوشی کرے سہب ئنا عید نا نماز ءِ۔ عید نا نماز نا، ایہن نماز نا شان، نماز نا فضیلت ہر جاگہ زیادہ ءِ، لیکن عید نماز ءِ خوانس اسہ جتا خوشی اس پین ہم مریک انسان ءِ۔ لیکن عموماً مفتی صاحب نن بھاز بندغ آتے خننہ کہ عید نماز ہم ہنپسہ، سما کپسہ کس اس، انتئے کہ عید نماز عموماً کرے سہب مالوی مریکک، تو جاگہ جاگہ بس دا مریک کہ اگہ بعض اوقات انسان کرے دم درینگک خاچوک ءِ یا کس اس درزی سے مزدوری کننگ ٹی، تو داڑکن شریعت انت پائک مفتی صاحب کہ عید نماز ءِ خوانتوس تو انسان نا عید مریک داٹی؟ لیلۃ الجائزہ، عید نا دے ءِ پارہ لیلۃ الجائزہ۔ نی داسہ سوچ کہ لیلۃ الجائزہ ہمودے پارہ کہ دا اخس کہ نی روچہ نا تو ءِ تورینس، عبادت کرینس، ذکر کرینس، لیلۃ الجائزہ ہموزدے نا جائزہ ہلنگک۔ یعنی دا کل عبادت آک، ذکر و اذکار آک ہموزدے ہی قبول مرہ عید نا دے۔ اچھا۔ نی اگر عید نا دے ہنپہ تو نا روچہ ہرانگ کائک، نا دا عبادت آک ہرانگ کارہ۔ قبولیت نا ٹائما نی یا بازار اٹ اس، یا نی خاچان اس، یا نی جھگڑہ اٹ اس، اوزدے مسس تو لیلۃ الجائزہ امر مریک نا۔ یعنی اکثر لیلۃ الجائزہ نا ٹائما بندغ آک بازار آتیٹ پیری کننگو یا ہندن خاچوکو، جی، مطلب ذکر و اذکار ضائع کیرہ دا دے۔ دا دے اٹ بندغ ہنداخس عبادت کے، دا خاطران کہ لیلۃ الجائزہ ءِ، دا مچ ذکر و اذکار آک عبادت آک نا ہمو ہی ٹائم قبول مریرہ۔ ہائے ہائے، سبحان اللہ۔ انتئے کہ عید ئنا دے اسہ بھاز بھلو دے اس، بابرکت و بزرگو دے اسے۔ تو عموماً نن کہ پارین کہ دانا زیبائی ہمو عید ئنا نماز ءِ۔ جی ہاں۔ مفتی صاحب، اسہ سوال اسے میں اوڑان پد برینہ حافظ شوکت صاحب نا کنڈا۔ اعتکاف نا بارٹ سوال اس ہرفوہ دا کہ عموماً اعتکاف ٹی ہرا ٹائم کہ بندغ تولرہ تو مسجد نا احاطہ مریکک تو اوڑے محراب ہم ارے ہراڑے کہ امام صاحب کائک جماعت ایتکک۔ تو بعض اوقات نن ہندا بننہ کہ اعتکاف والا کرے محراب نا کنڈ آ ہنپ اونا روچہ کرے، اعتکاف کرے، مکروہ مریک۔ آیا دا ہیت درست ءِ کہ محراب آ ہننگ تون اونا اعتکاف آ فرق مرک اس تمک؟ اعتکاف والا اگر مسجد اٹ رہینگک ہم بالکل جائز ءِ، اگر محراب آ کائک، اگرچہ مسجد اٹ جاگہ ارے ہم اعتکاف محراب اٹ کائک ہم ہچ اونا اثر اس بفک کس اعتکاف اٹ۔ او محراب اٹ ہم تولنگ کیک، مسجد اٹ ہم تولنگ کیک، مسجد نا صحن اٹ ہم تولنگ کیک، ہچو حرج اس اف تا۔ قبات، ہچو قبات اس اف تا۔ ٹھیک، بھاز گچین مفتی صاحب، شرف۔